لو ريكوردي لونشي عاودة تبدا الفيديو وتراك في الهضرة من الأول. لو ريكوردي لونشي. صباح الخير ولا مساء الخير عليكم يا أهل الجنوب. Et on se retrouve sur RE2 pour continuer notre périple. Parce que راهي لا نيوك. Alors, on s'est arrêté le shortcut déjà غلقني. Alors, la petite fille هذيك داها le saloperie تاع le chef de la police pour une raison qu'on ignore. لازم نروحو نجيبو la key card. Key card اللي راهي ici داخل. لا فوالا. وباش نجيبوها لازم نديرو هاد لو بتي بوزل هدايا مي بور لو كومبليتي يخصونا دو electrical panels دونك يخصونا دو بياس. وهاد لي دو بياس عندنا وحده راهي جايه داخل البي فروا دونك الكلوك تاور وعندنا وحده جايه east ولا west storage room en tout cas un truc dans le genre هكذايا ساهل دوك نلقاوها. Let's fucking go. بلو OST au passage. On va la grenade flash هادي je sais pas إذا نديها ولا نخليها. نبي ندير un couteau خير. Ok peut-être que j'en aurais besoin de la grenade flash. شحال عندي لي فلاش؟ دي 3 نقدر نديها معايا. لا معايا ولا ندي couteau؟ Ce qui est sûr c'est que dans ce grenade ما نسخروش. Ça c'est sûr. Ou دي un couteau خير. Ça serait beaucoup plus intelligent. Let's go. Et pour la première fois نستعمل la clé heart. الزول. جبتك هادي الشيخ. ما نحط على الفوق. Let me out. Bon, je vais pas faire choquer quand على بالي بلي يافي ان ليكر لهنايا مي لا بروميير فوا صارت لي خريت تحتي جور من الاخر جور ليترالي خريت تحتي. الوغ هاديا سي بور لو كوفر فور اللي عندنا في الدخله تاع الكوميساريا من الفوق ادروات كيما قبل الكولوار وين تكراشا الهليكوبتر هذاك. 6 de 11. كمان نسينا والو هنا. نسينا انكريبن مي باليكوي انكريبن بلا قل. Et on se casse. Au moment où il n'y aura plus aucune raison باش نجي لهنا.
اوكي نجيبو باغ كونطخ صا لا بتيت ريد جيول هاديا نكومبينيوها مع لو بتي كوفر. Ça nous donne le badge des stars. En parallèle, c'est une clé USB. Donc les clés USB Embellish, elles ont existé en 98. Les événements comme ça. Parce que normalement on est en 1998. Je crois qu'elles ont existé 1.0. هنستعملوها في le bureau des stars باش نجيبو le pistolet mitrailleur. J'ai envie de prendre des munitions زيادة. Par contre le كان دوكا راح ندير 7 balles, ça va me péter les couilles. Voilà 9. On va de c'est aléatoire. Nice. كاين une board هنا mais je pense منقدرش نسحقهم. Bon bien sûr دقا واش نرفد كنا ندير ان بوتي تور لتحت باش نحطهم. كاين دو ميم واحد 2 زومبي هنايا. Voilà. هذوك زومبي مكنتش على بالي اذا كان في تورنو ولا. Je veux pas prendre de risque. كاين زوج ولا ثلاثة. واش لفت لك الطريق وليدو. باينو ماهوش ميت. C'est bon. Nice. Intéressant. اوه بعدين نقدر نروح نجيبو البيستولي ميترايور باسكو نورمالمون داخل هاد لابواط اذا نشوف مليح كاين لا توش لا دوزيام توش في لارموري لا خاصة. دونك رابيدو او هاد الباب نورمال راهي مغلوقة لوطر كوتي. يب نفرو رحنا خفوفي. ندير شنو هاكا. نايف عندي واحد جديد دونك نبدا نخليه. لو ارب تاني نخليهم صافي نديه معايا. Et on est bon je crois. On est bon. عاود نهبط برك دقيقة ونحط هادوك لي مينيسيون د لونس غروناد لي لقيتهم. Et ça aussi au passage. Bah là comme ça mais je pense pas. شحال جو با اسيمي هاد لو جو بونس با حنسحقهم. باين حنجوز من كولوار مقود نسحق باريكادي.
اه نو الكترونيك بورت الاولى هادي. لا اظن هاي الدوزيام توش تسمى. شي شايف داخل البيز الاخر. underground facility police station change floor. لتحتها في الجراج. انا قسم لي نسيت عفسه. وانا نسيت حشيشة برك. او نسيت عفسه داخل هنا. اوكي ماما راهي لهنا داخل الجنريتور روم واخر. جنريتور روم ولا والله ما بالي. جو بونس ما عندي من درت داخل الجنريتور روم. اصبر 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 ماما عندنا ان تريك. سبير كي بصح ما يقولولناش وين راهم سبير كي. بون معليش دوك يبان عليهم. نخمم ندير لي بال تاع الاس ام جي. نو نسحقها بور لي بوس. اوكي ازو يا ربك حنا رجال وانا مقود. شيش ازرق جي بخاصكم بين راح نعاود نديها هذيك. على بالي حنرفد بزاف زبايل. ما حطيحولي لو كان نقدر ندير لي زاليريتور. ليتس جو. دو ميموار التسلم كي نكون في الانيماسيون هابط يتكسر. على بالك سي في السيناريو تاع ليون. المهم انا نحبط المويه يتخرج منه دونك لازم نكون راح نبدلو السونس تاع المويه باش تولي طايح هنايا والهليكوبتر طفى باش نقدرو ندوزو. باش نقدر نعاودو نبدلو الكوميساريا باسكو ابارمون مازال ما فريناها. لوجيك. يا قسامة كاب تاني. نايس ان بون كريت. فوك فيزيكس. Seriously? Are you seriously là? يا بوغوس. راني فيزيك الخرا خوطا. راهو يفنتيني to be honest. كريتيك ما يتفنتش. تاني دو ميموار بليون انا اكسي لهاد لابياس. بويلر روم هنا اكسي هنايا. بيزا ماك لا ونا با اكسي. From right to left. نورمالمون شوي هكا دوك يجينا عيسى. جينا والو. Bon, ce qui est bien, c'est qu'on a un mélange complet pour les boss. Un bon mélange. Et ça dans 3, 0. Ça sert à rien de fighter, ouais. Faut juste نهربو. ايوا نجيبو منه. Bon. Contrairement à ce que croient beaucoup de personnes, mais يمشيش غير بالعقل.
كي تكون اون سيغتان ديستونس يسبرينتي مي كي يلحق عندك يمشي بالعقل. Bref, we run. Un peu dangereux شراني نديريها ربك شحال سي دونجرو. C'est quoi déjà le mot de passe? 6 à gauche, 2 à droite, 11 à gauche. 6, 2, 11. Nice extended mag pour le pistolet là, on a. En vrai, c'est très important. Parce que le pistolet est très bon pour les boss, vu le rate of fire. Marvin ou là, un zombie normalement. Je crois. نايس ضرب لنا حالينا مستر اكس اللي هدايا. اوه لازم نروح البيرو دي ستارز. البيرو دي ستارز. البيرو دي ستارز. البيرو دي ستارز. مارفين ما نديرونجيوكش. يا ربك هو جاي. زربي كرياك زربي. وهنا بالعقل باسكو كان الليكر. رابيدوس. ربك ما نقدرش نجري كان الليكر. كشو الليكر؟ نايس. اوكي وهنا الليكر. بون سكي بيان سي كو في الكوميساريا كانت سيغتان بياس ميقدرش يدخل ليها. كاين لي سيف روم وكاين الكلوك تاور وكاين البيرو دي ستارز. هاد لي بياس مبروغرامين باش مستر اكس ميقدرش يدخل ليهم، على بها جست منا اون ساجون بلي راهو يتشايزي فيا. Bref. En vrai, j'ai eu beaucoup de chance. Je vais discarder cette lucky, j'en ai plus besoin. J'ai eu énormément de chance parce que مزيان الليكر كان بعيد، باسكو لو كان الليكر سمعني نجري ومستر اكس مورا كان محشيت ليه. جو بونس كو لو كان لو ليتس بلاي كان خلاص. دخلوا ويندوز 98 شكون فيه ويندوز 95. Letter to stars members. Bon, normalement c'est une lettre تاع كريس. How are you all doing in that job, old station? Hanging in there against old irons, donc le chef. Me, I just got back from a date with a hot chick, but you can guess what we got up to under her extra large umbrella. Off. Europe is amazing. 1 month is no way enough to even scratch the surface. Maybe I'll extend my vacation for another 6 months. Barry, don't even think of coming to join me. Barry c'est un autre membre تاع les stars في Resident Evil 1. ربك سمعت une guitare. Alors, blah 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 blah. Jill, if Claire tries to contact you, please let her know I'm okay. تاني Jill c'est notre protagoniste. Chris Redfield, August 29. Bien sûr. This does not sound like Chris. Ouais. Parce qu'après les événements تاع Resident Evil 1, Chris راح en Europe باش يحوس على la partie européenne تاع Umbrella. Et donc du coup vu que tout le monde, les les stars les راهم Frequent City راهم sous haute surveillance parce que Umbrella est de mèche مع la police. Donc du coup Chris قلع. Normalement في la ville بقى غير Jill اللي هي البروتاغونيست تاع Resident Evil 3. جبنا الاس ام جي نسينا والو. نعاودو نرفدو
كلي يو اس بي الدونجل تاعنا. مازالنا رانا ناسيين في صا ديكو شرانا ناسيين. سمعت هاد الجيتار الله يستر. فوالا سبراي هذا. اوك هنا ولاو دي ليكرز يدورو هنا. اي اون فوا جوبونس بلي هداك ليكرز حنقتلوه باسكو لازم نبوجي بزاف من هداك الكولوار. جو فو با برون دو ريسك. Ça je pose, ça je pose, ça je pose. Bref, on a le même casse-tête que Morbel. C'est ma 1, non 6. Ok, nice. 6, 1, 2, 5. 6, 1, 2, 5. 6, 1, 2, 5. Ok, nice. Non, je vais prendre le lance-grenade parce que je ne peux pas avec le leaker. D'ailleurs, je crois que quelqu'un a un leaker. Donc, en vrai, pour une D5, voilà. Par contre, regarde l'intérieur de j'ai Mr. X. Parce que, ouais, il nous localise le commissariat à la salle l'intérieur. Je veux juste voir. شحال من ليكرز كاين. اذا كاين زوج سي اذا كاين زوج سي دو لا ميرد شويه. شكيت كاين زوج دو ميموار جوبونس بلي كان واحد اخر من الكوتي الاخر. بس c'était le seul. وقال c'était le seul. او جاي. او الفوق ولا لتحت؟ امشي. اوكي نايس. بوجا خلوه. Je sais pas lequel sprinter ou يسمعنا mais je veux pas prendre de risque. باك شحال مقود تدخل تشوف بنادم وراك في لاكا مالوك ما كان حتى واحد. يا ربك سمعت وقلا وهبط. فاكت يا ودي عندي لانسبيرن عشان نتمنقل. مية وستة. أنا فتحها ديجا. تما 208 نورمالمون ديجا.
faudra 209. فيت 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 نسمع فيها الكلب. اوكي بس ما راني حاب نديها هاروكا وبرك عندي مقرانات 9 برك. ولا منديش هيل شفي دي مينيسيون نقلع. لازم نروح هنا وست اوفيس نسينا نفسه. واقع بصح اللي انك ريبن لازم نروح هنايا. لازم نروح في ريكوردز روم. نروح الريكوردز روم دوك يجينا مستر اكس ونحط المصباح هنا وما نقدر نتوقع عليه. هابط هابط. اوكي هادي بوجي. ايش كوب شحال كنت نضل نموت لهنا. اوكي شافني كان الجرانات انا نحب نديها. يا ربك حنموت هاجر الجرانات. لا فوقت ما نديهاش تو ريسكي. نروحو للسيفر ورانا جوتشي. يا ربي يطلع الفخ. اوكي نايس خلوي. يا ربك صح ندير كان بنادم مورايا. هي الغفلة تاع القرعة تاع المابا الله يستر. Les grenades sont trop importantes en hardcore. مقدرش منخليش وحدة. Mais ça vaut pas la peine في لي ران أجل الجرانات. نسيت والو. نكريبن بالي كوي. يا ربك فوق شافني. يا بوق وصلني هنا. فواي مزيان قتلت الليكر هذاك. C'est une partie un peu chaude à jeu.
j'espère بلي ما نسيت والو في وسط اوفيس باسكو صا مبيتري لي كوي لو كان نسيت عفسه في ليطاج واش نسيت ما نسيت والو في ليطاج دايالوك نسيت عفسه طالع الفوق طالع الفوق من البروبليم باسكو ميم حنا طالعين الفوق الكرونات هادي نخليها بيان وشو نايس انا ديجا 3 كرونات سي اكسيلون مطلعش برك الديرنيير ايطاج اوكي نايس مطلعش بون جو كرو كو هاد الديالوج كان يشفيت الاخر تاعو نسيت وين نجيبو مي راني شافي على لا كومبينيزون نورمالمون سي دي سي ام ولا دي ام سي هذا من الزوج سي ان بو دو لونتي جو باسكو راني حافظها مي بون عرفت ندير روحي خرطت ولا الاخر تاع كاب فريمون ساهله على بيها مي كان على بالي بلي كاب هادي نسيتها مومون مي تفكرتها ولا في الفيلم نقعد نحوس على ان دوكيومون اللي يقول كلش اللي يقول بلوتو سي بور لا كومبينيزون دي سي ام دي ام سي نايس نروح منه نو ميرد لازم نروح لا ليبراري بلوتو لا بيبليوتيك رب صوبات ارض او تحته مباليش كي نجري اذا يسمعني كان منقدرش نعاود ندوز كيما البيرو دي ستارز باسكو كان ليكر لتماك يا ربك نسيتو كاع يا ربك ام فوكت ام فوكت ام فوكت ام فوكت يا ربك ام فوكت ام فوكت يا زح نو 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 ما عنديش هيل ميرد جي بيردو انا طايح مقود شح فيا بون نعاود شو من الاول مي بون فوك سا سوا با شيون ليكم دوك نعاود جو من الاول حتى للستاد اللي راني فيه ça va pas être chiant. Bon ben first attempt elle est ratée malheureusement. Quand j'ai appris un truc, je savais pas le leaker hadak. Fuck, ça me pète les couilles. Je ne savais pas le leaker hadak يعاود يقدر يتيليبورطا من الشومبرا هذيك من تعطينا السيكات الكولوار جو مكنتش على بالي
فاك كان غير كانت عندي جرانات فلاش عاد نيكونوميزي كاين الحمار من بعد فاك بيتان زعما نعاود واحد 3 سوايع هكاك ميم با واحد 2 زور هيك وبا first attempt was a failure. Bon, honnêtement, c'est juste qu'on est la boîte de jeu bzaf, mais je me suis pas entraîné à faire un no death ou là. وهادي قلت زعما راح نخسر soit في البوس دو فان باسكو صح واعر ولا soit في ان بوس ولا في واحد البارت تاع الجو شويه اخرى. Mais non, au final, la phase la plus compliquée, on va dire, la phase la plus simple du jeu, c'est la phase la plus dangereuse. J'aurais dû prendre des précautions, un ahmar. J'aurais dû prendre une grenade flash ou là. Donc au moins un heal, un ahmar, ما ديتش يا ربك عاش ما ديتش heal. عندي طاشمة لي heal, كان غير ديت لي heal وخلاص. بون هاد لا فيديو حتحبس دوكا من دون حنبوستيها هاديا pour montrer blessé véridique que صح إذاش كراف نعاود من الأول من الآخر. مي بون نتوما بور فو ما حش تشوفوني نعاود جو مو غوطاب كلش نعاود نلعب من الأول. جو في نلحق او ستاد اكزاكت تاع لو ديبي تاع هاد ليبيزود تسمى كي نكونو هدا وين دخلنا في البيرو تاع الشيف ايرونز. دونك دوكو بالك منا من 2 جور ولا باسكو ça m'a pété les couilles يا ربك متكي الاخرى مي بون كالكو با ماكش على بالي بهاد لانفو بلي لي كور يقدر يصوتي من كل لكل. Je pense pas que c'était deux leakers, c'était un seul leaker mais برك يصوتي من كل لكل. استغفر الله. ça m'apprendra. انا عندي طاشمة لي هي الجريديت قلت نخليهم جوغي جي نديهم معايا على بالي بلي كي ندوز من لا بيبليوتيك هذاك شوما مقود باش نلحق لا بيبليوتيك جوغي جي ندير معايا لونس كروناد رانا مبار. enfin bref sur ce نقولكم bonne soirée et نعاودو نتلاقاو في le prochain épisode. Moi pour vous ça va être juste une vidéo un clic, pour moi ça va être des heures. À la prochaine.